السلام علیکم جناب وزیر اعلیٰ صاحب، ضلع ڈیرہ اسماعیل خان کوں بڑا فخر ہے۔ ضلع ڈیرہ اسماعیل خان دے وچ وزیر اعلیٰ آ ڳئے، گورنر آ ڳئے، ایم این اے آ ڳئے، ایم پی آ ڳئے، اور ضلع ڈیرہ اسماعیل خان دے وچ 40 سال دے بعد وزیر اعلیٰ ہے تے گورنر کوں حالے تک ڈیرہ اسماعیل کوں سعادت کوئی نی۔ تے پہلی دفعہ گورنر دی سعادت تھئی ہے، تاں اساں بڑی امید کریندے ہاسے سارا ضلع ڈیرہ اسماعیل خان ہک خوبصورت ضلع بݨ ویسی تے کسان، مزدور، ہر قسم دا انسان سوکھا ہوسی، کہیں قسم دے قحط سالی نہ ہوسی۔ ہݨ ݙیکھ گھنو، اے قحط سالی دے حساب تہاکوں نظر آندا پئے۔ 35 مہینے تھی ڳئن، چشمہ رائٹ بینک کنال تہاݙے سامݨے ٹٹی ہے۔ ٹوٹل 1 کلومیٹر نہیں بݨدا پیا۔ تاں میرے وزیر اعلیٰ صاحب، مہربانی کرو، ایں ضلع ڈیرہ اسماعیل خان دے کساناں دے اتے ظلم تھیندا پئے۔ مہربانی کر کے تساں چاہو تاں اسٹیل دی ملی بݨوا سڳدے وے۔ کسان کیا ترقی کریسی، ہݨ ݙیکھ سڳدے وے، اے چاول پاݨی دی کاشت ہے، اے خشک تھی چکے، کیا ایندا فصل بݨسی؟ اڳے ایندی گندم دے حساب ہن، او ختم تھی ڳئن۔ اوندے بعد جناب عالی، ہݨ تساں آپ ݙیہدے پئے وے، جیڑھے آدمی دی 100 کنال ہے تاں 20 کنالاں چاول واہی پئے، تاں مہربانی کرو، 15 نمبر ڈسٹرکٹ کوں لا کے 16 نمبر ڈسٹرکٹ دی صفائی کروا ݙیو۔ انشاءاللہ اے زمیندار سارے سوکھے تھیسن تے اے لوک کٹھے ݙیکھن، انہاں دا حال چینج۔ کیاں پرچے چائی ودے وے؟ السلام علیکم۔ خیر ہے۔ اے نعمت اللہ دا نام۔ 17,000 پورا۔ ٹھیک ہے۔ اے ہڑتال ہے کیش واسطے؟ نہر واسطے؟ کیویں ہڑاں پٹݨ آئے ودے؟ بس، تساں چکی تے؟ ہاں۔ بھلا اے ہݨ جلے ٹرسو وت اڑوں لڳ ویسن۔ تے ایندا اصل حل کیوں نہیں وے کڈھدے؟ تساں کون ہی وے؟ سارے مزدور ہی وے؟ اچھا۔ میں جی؟ شاہنواز زمیندار توں ہیں، تیرے نال دا فرید خان تیرے پاس اچ کھڑدے۔ ہیں؟ ہیں؟ لالا رمضان صاحب ہیں جو کما کما والے، ݙو ݙو والے۔ ہمیشہ غریب دا دل ہوندے۔ دین کے کول ہے؟ غریباں کول ہے۔ جݙݨ کم تھیسی، غریباں کول تھیسی، انہاں ݙاڈھیاں کول کݙاہیں نہ تھیسنے۔ ٹھیک ہے، کنال وچیسن چا، گٹو وچیسن چا، اپݨا کم کریسن۔ تہاݙے رقبے ختم کرݨا چاہندن۔ جے تک 16 نمبر تے 15 نمبر ڈسٹرکٹ تک مٹی نہیں وے کڈھدے، اے کݙاہیں نہر نہیں چلدی۔ پکی ڳالھ ہے۔ اے روزانہ دے رولے، اے لڑسو، بھڑسو، کہیں کوں مریسو، لکھاں روپے لڳسن۔ ایندا حل ایہو ہی نے، جمعے ہیڈ کول ونڄ کے اپݨے مٹیاں صاف کرواؤ۔ جی، جی، بالکل، نہ تاں اے حالات ایہے ہن۔ ٹھیک ہے۔ اور روزانہ ہک ٻئے کوں بھڑدے کھڑن۔ کون ہے حکومت؟ حکومت ݙسو تاں سہی، کیڑھا بندے حکومت وچ ہے؟ حکومت ہووے تے تیݙا ایویں حال ہووے ہا؟ 24 مہینے تھی ڳئن تیݙی چشمہ رائٹ بینک کنال نہیں بݨی۔ اے حکومت چاہوے نا تاں سٹیل دی بݨ ونڄے ہا۔ خود تساں نامرد ہی وے، جتنے زمیندار ہی وے۔ ونگاں گھن کے پاؤ چا۔ خدا حافظ۔